Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien et bienvenue dans une nouvelle séance. Aujourd'hui, nous allons voir ensemble la grammaire. La leçon ديالنا هي la cause, السبب. La cause d'une action ou bien la cause d'un événement. السبب ديال وقوع واحد الحدث معين. خصنا نعرفوا السبب ديالو. هذيك هي la cause. صافي؟ يلا نبداو في j'observe et je découvre نقراو les phrases ديالنا ensemble. يلا. Le pharmacien est débordé car il y a beaucoup de monde au comptoir. يعني le pharmacien هو الصيدلي est débordé يعني بحال نقولوا يعني مرتبك ولا مضغوط stressé car il y a beaucoup de monde au comptoir لحقاش عنده بزاف ديال الناس في لو كونطوار اللي باغيين ياخذوا عليه الدواء وهو بوحديته خصو يجاوب هذا ويهضر مع هذا وصافي وكيرتابك صافي حيت عنده الناس بزاف وهو بوحديته تما. زبير emmène son fils chez le médecin parce qu'il a beaucoup de fièvre. زبير يعني رافق الابن ديالو ولا دا ولدو عند الدكتور عند الطبيب parce qu'il a beaucoup de fièvre لحقاش عنده السخانه بزاف. D'accord? Comme il est fatigué, il reste au lit. بما أنه تعب يعني متعب il reste au lit غادي يبقى في لولي ديالو في السرير ديالو. Il n'a pas pu venir ما قدرش يجي à cause بسبب de son entorse à la cheville بسبب التواء كاحله. لا شوفي هي لا الشوفيه التحتانيه ديك شنو كنقولوا لها ما عرفتش شنو كنقولوا لها بالعربيه. مهم لا شوفي ديك العظم التحتاني ديال الرجل هذيك تلوات له رجليه وما قدرش يجي صافي. يلا ندوزو جو مانيبول اي جو ريفليشي. جو مانيبول اي جو ريفليشي ليليمون اون كولور. اقرا الكلمات اللي باللون الاحمر ملونه. ا كيل كيستيون ريبوند سيز اكسبرسيون. وشنو هو السؤال اللي كتجاوب عليه هذيك العبارات. تما شوفوا معايا في لي فراز الفوق عندنا كار باسكو كوم à cause هادو هما لي مو اون كولور. شنو هو السؤال اللي كيجاوبوا لنا عليه ديك الكلمات؟ ملي كنطرحوا السؤال عاد كنجاوبوا بكار. شنو هو السؤال اللي كنطرحوا؟ بحال دابا الاولى لو فارماسيان اي ديبوردي كار شنو نقولوا؟ pourquoi لماذا صافي يعني ces expressions répondent à la question pourquoi. ولا حتى هذيك الجمله الثانيه parce que Pourquoi Zubir emmène-t-il son fils chez le médecin? Parce qu'il a beaucoup de fièvre. شتي؟ يعني هاد les expressions répondent à la question pourquoi. Ça fait? اسموها elles les expressions elles répondent ياك à la question pourquoi. لماذا كنطرحوا السؤال pourquoi باش pour trouver la cause. D'accord? La deuxième question. Que veut-on savoir en posant ces questions? شنو كنبغيو نعرفوا ملي كنطرحوا هاد الاسئله ديال pourquoi؟ كنبغيو نعرفوا la cause كنبغيو نعرفوا السبب de quelque chose. D'accord? On veut savoir la cause de quelque chose. كنبغيو نعرفوا السبب ديال شي حاجه وقعات ولا كنقولوا pourquoi كنسولوا pourquoi. D'accord? La cause de la phrase C est-elle négative ou positive? يعني السبب ديال الجمله C واش هو سبب ايجابي ولا سبب سلبي؟ لا phrase C شنو عندنا فيها؟ comme il est fatigué il reste au lit. شنو ديك السبب اللي خلاه ينعس في السرير ديالو يبقى ناعس؟ واش سبب زعما مزيان ولا سبب ماشي خايب؟ bien sûr négative, une cause négative لحقاش il est fatigué parce qu'il est fatigué il reste au lit. D'accord?
غادي نديرو la cause de la phrase C ياك la cause de la phrase C est négative. واخا écris une phrase avec une cause positive. كتبنا واحد الجمله بواحد السبب ايجابي، ومني كنبغيو نعبروا على السبب شي سبب ايجابي ما كنديروش à cause de، شنو كنديرو grâce à، بفضل. صافي غادي نديرو j'ai gagné la course ياك grâce à بفضل مجهوداتي grâce à mes efforts، حقاش كان كيدرب وكيتريني مزيان داكشي علاش ربح. D'accord, j'ai gagné la course grâce à mes efforts. Dans la phrase C, où est placé le mot comme? تمشي la phrase C وتشوف ديك comme فين مكتوبة. Comme il est fatigué, il reste au lit. Elle est placée فين محطوطة en tête de la phrase. Ou bien au début. Ça fait? نديرو le mot comme. نديرو هكا entre guillemets. Le mot comme est placé. ياك le mot comme est placé en tête de la phrase. Dans la phrase D, pourquoi n'a-t-il pas pu venir? في الجملة D قالك علاش ما قدرش يجي. راه عندنا في الجملة D il n'a pas pu venir à cause de son entorse à la cheville. هنا غادي دير il n'a pas pu venir ياك il n'a pas pu venir ما قدرش يجي car لأن car il a une entorse à la cheville. Ça fait? Il n'a pas pu venir car il a une entorse à la cheville. Je retiens, on appelle cause le motif d'une action ou l'origine d'un événement. كنسميو السبب يعني السبب ديال واحد الحدث ولا واحد المصدر ديال واحد الحدث. صافي pour dégager la cause وباش كنستخرجوا ديك la cause on pose la question pourquoi كما ديجا شفنا كنطرحوا السؤال pourquoi باش كنلقاو la cause pour exprimer la cause وباش كنعبروا على هاد la cause ها العبارات اللي كنستعملوا car parce que comme puisque à cause de grâce à par manque de faute de. Ça fait remarque ملاحظة comme expression de la cause se met toujours en tête de phrase كما عندنا في المثال ديالنا هاد comme ديما كتلقاوها في الاول ديال الجملة en tête de phrase. Ça fait à cause de par manque de faute de s'emploie pour une action défavorable. يعني كنستعملوهم بالنسبة لواحد السبب يعني سيء ما زوينش. صافي exemple elle a été punie à cause de ses bêtises. شتي هنا استعملناها لواحد pour une action défavorable يعني لواحد الحدث يعني واحد لاكسيون ما زويناش. علاش il est puni تعاقب علاش تعاقب à cause de ses bêtises حيت كيدير لي بيتيز. il redouble par manque de travail يعني كي redouble كيكرر بسبب النقص ديال العمل ديالو. صافي grâce à يعني هذه اللي قلنا s'emploie pour une cause positive يعني le contraire ديال à cause de, كنعبروا عليها une action défavorable grâce à une action favorable.
Exemple, القروج a remporté 2 médailles grâce à sa persévérance. يعني القروج ربح 2 ديال الميداليات بفضل المثابرة ديالو persévérance. داكوغ؟ هاد لي زيكسبرسيون خصكم تعقلوا عليهم وتعرفوا كل وحده فين كتتحط. يعني باش تعبر على واحد لا كوز كما شفنا هادي خصك تستعمل ا كوز دو. غادي تعبر على شي حاجه لي بوزيتيف غادي دير غراس ا. هادشي خصو يتحفظ. هنايا عندنا جو مونطرين قال لك relève dans les phrases l'expression de la cause. هنا غادي نجبدو غير لي زيكسبرسيون نكتبوهم ديال لا كوز. الجمله ديالنا الاولى comme Mouna est malade il ne peut aller à l'école. يعني بما ان يعني راها مونا مريضه ما تقدرش تمشي للمدرسه. شنو هي ليكسبرسيون اوتيليزي هنايا؟ هي كوم. كما قلنا كوم ديما غادي تلقاوها بالنسبه لاكوز اللي كتعبر على لاكوز. كوم ديال لاكوز لحقاش كوم عندنا تقدر تستعملوه بزاف ديال الحوايج. كوم ديال لا كومباريزون، كوم ديال ليكسكلاماسيون كتعبر على الاعجاب ديالك بشي حاجه. بحال دابا كتقول شي واحد كوم تي بو، كوم تي انتيليجون. شتي هذيك ديال ليكسكلاماسيون ديال الوالد ديال ليكسكلاماسيون. هنايا هذه ديال لا كوز ديال السبب ديما كتلقاها اون تيت د لا فراز. داكيا ne peut attraper la grippe car elle est vaccinée. داكيا هذه سميت شي بنت يمكن. ne peut attraper la grippe ما تقدرش تجيها يعني لا غريب الكحه والرواح وداكشي car elle est vaccinée لانها دايره الفاكسان ملقحه. شنو هي ليكسبرسيون هنا د لا كوز؟ هي car. D'accord? Ta maman n'est pas contente parce que tu ne t'es pas lavé les mains. ماماك راها ما فرحاناش غضبانه طالع لها الدم. علاش؟ حيت ما غسلتيش يديك. شنو هي ليكسبرسيون د لا كوز هنا؟ parce que. Tu es tombé malade par manque d'hygiène. مرضتي بسبب النقص ديال النظافه، كتنظفش مزيان. شنو هي ليكسبرسيون هنا؟ par manque de. كما ديجا شفنا l'hygiène elle est très importante. par manque de. Tu es en bonne santé grâce à ton activité sportive. يعني انت بصحه جيده بفضل شتي هنايا une cause كي دايره grâce à une cause positive. Tu es en bonne santé grâce à ton activité sportive. بسبب الانشطه الرياضيه ديالك كتتزاول الرياضه داكشي علاش راك بصحه جيده. شنو هي ليكسبرسيون د لا كوز هنا عندنا grâce à. très bien. صافي شتي هاد الدرس ديال لا كوز راها ساهله. داكوغ دغيا غادي تفهموها مع لي زيكزارسيس وداكشي غادي تجيكم غادي تفهموها. Je m'évalue transforme les phrases suivantes en employant grâce à ou à cause de. غادي نحولوا هاد الجمل ياك ونستعملوا grâce à ou à cause de. d'accord. puisqu'il est blessé بما انها مجروحه il ne peut sortir ما تقدرش تخرج. شنو غنديروا هنايا blessé c'est une cause qui دايره بوزيتيف ولا نيجاتيف؟ نيجاتيف دونك غنستعملو à cause de. صافي غادي نبداو il ne peut sortir تقدرش تخرج ياك. شنو قلنا نستعملو à cause de بسبب. وهنايا هاد elle est blessée ما غاديش نخليوها فيرب غادي نحولوها غادي تولي بحال كما كنقولوا مصدر غتولي ان نون. لو نون ديال بليسي شنو هو؟ هي لا بليسور الجرح. بليسي مجروح والمصدر ديالها هي لا بليسور. صافي يلا il ne peut sortir à cause de quoi؟ de sa blessure بسبب الجرح ديالها. صافي à cause de sa blessure. صافي هي الجمله الثانيه كذلك غنديروا لها نفس الشيء. par manque d'argent il ne pourra pas acheter ses médicaments. بسبب نقص ديال الفلوس ديالو il ne peut pas acheter ses médicaments ما قدرش يشري الدواء ياك.
غنديرو عاوتاني حتى هادي سي اون كوز كي دايره سي اون كوز نيجاتيف دونك غنديرو ا كوز دو غنديرو il ne pourra pas acheter ses médicaments مقدرش يشري الدواء ديالو شنو قلنا غنديرو ا كوز دو ياك غنسطر لكم عليها باش تبان لكم. ها هي ا كوز دو حتى هنايا في الاول صافي ا كوز دو son manque d'argent بسبب النقص ديال المال ديالو. انا كتبتها كبيره صافي. ها هي il ne pourra pas acheter ses médicaments à cause de son manque d'argent. La phrase suivante, tu réussis les exercices physiques parce que tu as de la volonté. يعني نجحتي التمارين الرياضيه ديالك فيزيك parce que tu as de la volonté لحقاش عندك الاراده ياك. شنو غنديرو tu as réussi ياك هنايا سي une cause كي دايره سي une cause positive donc غنديرو grâce à tu réussis les exercices physiques ياك. شنو قلنا غنديرو grâce à بفضل tu as de la volonté شنو غنديرو grâce à ta volonté بفضل إرادتك قوية grâce à je respecte le régime alimentaire car je suis malade كنحترم الحمية الغذائية لأنني مريض. شنو غنديرو هنايا كي دايره لا كوز سي une cause très bien négative لحقاش عندنا malade. je respecte احترم le régime الحمية الغذائية alimentaire ياك car je suis malade. شنو غنديرو قلنا السبب نيجاتيف كي كنديرو له à cause de très bien à cause de je suis malade. شنو غنرجعوها المصدر ديال malade المرض انا مريض والمرض يعني المصدر ديال الكلمه هي la maladie à cause de ma maladie بسبب مرضي à cause de ma maladie صافي. La dernière phrase, elle se sent heureuse car sa maman se rétablit. هي كتحس بالفرحة لأن ماماها برات تشافت من شي مرض. داكوغ شنو غنديرو هنايا elle se sent heureuse هنايا كي دايره لا كوز نيجاتيف ولا بوزيتيف بوزيتيف شنو غنديرو غراس ا ياك. وبما ان هنا غنديرو المصدر ديال غيتابلي هو لو ريتابليسمون ما غاديش تجينا elle se sent heureuse grâce à le rétablissement de sa maman ما كنقولوش الو شنو كردوها او très bien غنديرو grâce au rétablissement بفضل شفاء أمها صافي de sa maman elle se sent heureuse grâce au rétablissement de sa maman. Yallah mes chers élèves, وصلنا à la fin de la séance. Merci pour votre attention et à la prochaine, Inch'Allah.